قرض جو عذاب دنيا ۽ آخرت ۾ اسلامي تعليمات مطابق انتهائي سخت ۽ عبرتناڪ آهي. قرآن ۽ حديث ۾ بار بار ان ڳالهه جي هدايت ڏني وئي آهي ته قرض ضرور واپس ڪيو ۽ جيڪڏهن سچي نيت سان واپس نه ڪيو ويو ته ان جا سنگين نتيجا. قرض جي عذاب بابت تفصيل قرآن، حديث ۽ اولياء ڪرام جي ارشادن جي روشنيء ۾ پيش ڪجن ٿا. سوره بقره ۾ الله پاڪ فرمايو آهي، اي ايمان وارؤ! الله کان ڊڄو ۽ جيڪو سود سود رها باقي آهي ان کي ڇڏي ڏيو جيڪڏهن اوهين ايماندار آهيو. جيڪڏهن اوهين ائين نه ڪيو ته الله ۽ سندس رسول سان جنگ لاء تيار ٿي وڃو. قرض ۾ سود شامل ڪرڻ سان ماڻهو الله ۽ سندس رسول صلي الله عليه وسلم سان جنگ ڪندو يعني سخت عذاب جو مستحق ٿئي ٿو. قرض بابت عذاب واريون حديثون بخاري شريف ۾ آهي، جنهن ماڻهوء قرض ورتو ۽ نيت سان ادا ڪرڻ نه چاهي، الله کيس قيامت جي ڏينهن چور وانگر اٿاريندو. قرض جي نيت خراب هجڻ قيامت تي عذاب جو سبب بڻجي ٿي. نمبر 2 صحيح مسلم ۾ آهي، نبي ڪريم صلي الله عليه وسلم فرمايو، شهيد جا سڀ گناهه معاف ٿي سگهن ٿا سواء قرض جي. شهيد جهڙي عظيم رتبي، شهيد جهڙي عظيم مرتبي واري شخص لاء به قرض معاف نه ٿو ٿي سگهي، پوء عام ماڻهن لاء ته اڃا سخت حساب آهي. نمبر ٽيون، ابو دائود جي حديث آهي، جنهن شخص ماڻهن جو مال قرض وٺي ان کي تلف ڪري، الله کيس قيامت تي بي عزت ڪندو. قرض لاهڻ کان انڪار ڪندڙ قيامت جي ڏينهن الله جي غضب جو شڪار ٿيندو. رسول الله صلي الله عليه وسلم ڪنهن فوت ٿيل شخص جي نماز جنازه کان انڪار ڪيو، جيسيتائين ڪنهن چيو ته مان سندس قرض ڀريندس پوء نبي صلي الله عليه وسلم نماز پڙهي. نبي صلي الله عليه وسلم قرضدار جي جنازي جي نماز تائين نه پڙهي ڇو ته قرض ماڻهن جو حق آهي جيڪو قبر ۾ عذاب جو سبب بڻجي ٿو. قبر جو عذاب، قرض لاهڻ کان انڪار قبر ۾ عذاب جو سبب ٿي سگهي ٿو. قيامت تي شرمندگي الله جي حضور ۾ چور وانگر پيش ٿيڻ. دعائن جي قبوليت ۾ رڪاوٽ، حديث موجب قرضدار قرضدار جي دعائن ۾ برڪت نه هوندي، رزق ۾ تنگي قرض ۾ بي پرواهيء سان تنگ ڪري ڇڏي ٿو. سڪون جو خاتمو قرض جو بوجهه سان انسان ذهني ۽ روحاني پريشانيء ۾ مبتلا رهي ٿو. اولياء ڪرام جا ارشاد قرض ۽ عذاب، حضرت علي عليه السلام جن فرمايو، قرض انسان جي آزاديء کي ختم ڪري ڇڏيندو آهي ۽ ان کي ماڻهن جو غلام بڻائي ڇڏيندو آهي. حضرت شيخ عبدالقادر جيلاني رحمة الله عليه فرمائن ٿا، جيڪو قرض ڏئي اهو الله لاء ڏئي پر جيڪو وٺي ان تي واجب آهي ته واپس ڪري نه ته الله جي لعنت جو شڪار ٿيندو. خلاصو سبق، قرض سان مدد وٺڻ جائز آهي پر ادا ڪرڻ فرض آهي. قرض جي نيت صاف نه هجڻ عذاب جو سبب آهي. قرض معاف ٿيڻ لاء اڳ ۾ ادا ڪرڻ جي ڪوشش ضروري آهي. قرض جي ڪري جنازي جي نماز تائين معطل ٿي سگهي ٿي. قرضدار جو حال قيامت تي شرمندگي ۽ عذاب سان ڀرپور ٿيندو.